اے مالک ارض و سما، معبود تیری ذات ہے۔ اے مالک ارض و سما، معبود تیری ذات ہے۔ اے مالک ارض و سما، معبود تیری ذات ہے۔ اے مالک ارض و سما، معبود تیری ذات ہے۔ اے مالک ارض و سما، معبود تیری ذات ہے۔ عرض کرے قبلہ، او کائنات دے مالک دی حمد پیا پڑھدا، جیندی شان ہے الحمدللہ رب العالمین۔ اے مالک ارض و سما، معبود تیری ذات ہے۔ اے مالک ارض و سما، معبود تیری ذات ہے۔ سبحان تو، رحمان تو، سبحان تو، رحمان تو، سبحان تو، رحمان تو، ساجد تیری کائنات ہے۔ جیندا کلیجہ ٹھرے ہک دفعہ جاڳ کے آکھو سبحان اللہ۔ اے مالک ارض و سما، معبود تیری ذات ہے۔ اے مالک ارض و سما، معبود تیری ذات۔ قبلہ، اللہ دا قرآن، سوہݨے رب نے اعلان فرمایا، یسبح للہ ما فی السماوات والارض۔ ہر چیز جیڑھی زمیناں دے اندر ہے یا آسماناں دے اندر ہے، سوہݨے رب دی تسبیح کردی ہے۔ جملہ ݙیواں، سینہ ٹھر پووے۔ ہر سو ہے تیری گفتگو، ہر نو ہے تیری جستجو، ہر سو ہے تیری گفتگو، ہر نو ہے تیری جستجو، ہر سو ہے تیری گفتگو، ہر نو ہے تیری جستجو، ہر لب اتے، ہر لہجے وچ، ہر لب اتے، ہر لہجے وچ مالک تیری گل بات ہے۔ بہت مہربانی، تساں ٻول پئے ہو تے میݙا ہاں ٹھر ڳئے۔ تہاݙے واسطے دلوں دعا نکلی ہے، ݙساواں چا دعا کیڑھی ہے؟ اللہ تہاکوں مدینے نیوے تے میں نال ہوواں۔ اللہ تہاݙے ذوق نوں سلامت رکھے۔ بہت مہربانی۔ ہر لب اتے، ہر لہجے وچ، ہر لب اتے، ہر لہجے وچ، ہر لب اتے، ہر لہجے وچ مالک تیری گل بات ہے۔ اے مالک ارض و سما، معبود تیری ذات ہے۔ اے مالک ارض و سما، معبود تیری ذات ہے۔ اور عرض کریاں قبلہ، تہاݙا تے میݙا عقیدہ، اللہ ہر جا تے موجود ہے۔ توجہ ہے نا، ماشاءاللہ۔ اللہ ہمہ وقت، ہر وقت، ہر جا تے موجود ہے۔ اے تہاݙا تے میݙا عقیدہ ہے۔ پوری توجہ، ہک جملہ ݙیواں، سینہ ٹھر پووے۔ شاہین دی پرواز وچ، کیڑی دے دل دے راز وچ، شاہین دی پرواز وچ، کیڑی دے دل دے راز وچ۔ تساں سوچیندے ٻیٹھے ہوسو بھئی کیا آہدا کھڑا ہے۔ میں آکھݨا چاہنداں، حضرت سلیمان علیہ السلام دا لشکر گزرݨ لڳا نا، اللہ دا نبی ہے، تے کیڑیاں دی سردار کیڑی آہدی پئی ہے، بھئی 1100 میل دور، توجہ ہے نا ماشاءاللہ، حضرت سلیمان علیہ السلام دا لشکر آندا پئے، تے خیال کرو اپݨیاں اپݨیاں کھݙاں بلاں دے وچ وڑ ونڄو، کݙاہیں اے نہ ہووے لشکر دے تلے آ کے تساں لتاڑیاں ونڄو۔ میں آکھیا اوں کیڑی دے دل دے وچ وی اے خیال آ ڳئے۔ ہݨ کیڑی کتنی چھوٹی ہے، آپ ݙیہدے ہو۔ پوری توجہ، جملہ ݙیواں، سینہ ٹھر پووے۔ شاہین دی پرواز وچ، کیڑی دے دل دے راز وچ، شاہین دی پرواز وچ، کیڑی دے دل دے راز وچ موجود ہے ہر شے اندر، موجود ہے ہر شے اندر، سب کجھ تیرے ماتحت ہے۔ جیکوں سمجھ آئی آکھ چھوڑو سبحان اللہ۔ آؤ پوری توجہ، اڳلا جملہ ݙیواں، سینہ ٹھر پووے۔ اے روہی رو دامان تھل، کوئی مطلب تار کے ݙیندے۔ مجبور دیاں مجبوریاں نوں سو وار لتاڑ کے ݙیندے۔ بس ناز امیداں رب تے رکھ، جیڑھا چھت نوں پاڑ کے ݙیندے۔ اوئے منگ رب توں اوندے یار دے ناں دی، لہݨ توں پہلے ݙے ݙیندے۔ یا نیت نماز